موالي مستي ۾. سنگت جو خير سردار تنهنجو به خير هجي. پتو ڪلهه ڀلا ڪير بچو ڪير وقت پوري سگهان. سردار ڪير هو ئي ڪونه. موٽر سائيڪل واري هارون هنيو ڪم کي مٿي ڪري ڪارو سردار بري خبر کڻي آيو آن سردار. تون ته ڪو چنجو گڏيو آهين ڪڏهن ڪا سٺي خبر آندئي. سردار چنجو مان ناهيان اصل ۾ چنجو ته سٺو اٿو جيڪو زدئي ٿي کي پچيندو سردار. اڙي هن کي مارشلا پياري اٿئي ڇا؟ الائي ته ڇا پي ٿو ٻاڦي. اصل ۾ سردار اهي اڻ پيتي جا نشا اٿس سردار. اصل ۾ سوٽي جو پيء هن جهان مان ويالو ڪري ويو آهي. ابو معنيٰ يار سگريٽ وٺو روانو. سردار هاڻ ڀلا اٿ ته دعا جو گهري اچ سردار. سردار جمعو صحيح ٿو چئي. آخر چاچو سگريٽ توهان جو يار هو. چئو سچي ٿا. هلو ته ان جي پٽ سوٽي کي ڪو آسرو ڏئي اچون. اٿو ته اٿو. اوهان وٽ گاڏي ته آهي نه؟ هو چنڊا ان تي ته اوهيا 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 ائين ائين صحيح ائين صحيح ڀلو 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 پي پي سردار بريڪ ڏي بريڪ جوڙو ماريو بريڪ بچي ويو بچي ويو نظار. سردار ڇوڪرو ڪونه هو، ڪتو هو ڪتو. ايڪسيڊنٽ ڪرايو مار پوي. هل هل سردار. سردار او جمعا. سردار بي بي لڳي ٿو ڪير دانهون پيو ڪري پويان. اڙي او ڦتو. اري نه نه ڦتو جهڙي تو کي روئي پيو پويان ڦتو. اري جڏاء ستو تي ٿو اچي رمندو ڏسو سهي. اباڙي سردار ظلم ٿي ويو، سوٽي جو پيء سگريٽ پيالو ڪري. رمپ نه رمپ نه خبر آ اسان کي. سردار روئي ائين ٿو ڄڻ هن جو پيء گذاري ويو آ. چوندو هو. اڙي ستو، اسان اڏهين هلون ٿا، هل ٻڌ ته هلون. ته پيء ڇا تي ويٺا آهي، گاڏي ڪانهي ڪا. سردار، مون ته ڪڏهن دعا گهري ناهي. سردار، مون هڪ دفعو ڀنگ ڀتاري لاء دعا گهري هئي سردار. ها، هڪڙي چڪر جمعي نماز جي دعا مون به گهري هئي. هيء ته الائي ڪيئن گهربي آ. سردار، لڳي ٿو ته قرآن پڙهبو آهي دعا ۾. بس سردار، جيڪو پيالو ڪري ويو ان لاء ڪهڙو پڙهڻ ڀلا. کمون، تون چوين سچ ٿو کمون. بس صحيح، هلو هلو هلو. السلام عليڪم. سائين وعليڪم السلام. سائين ڀوتار اچي هيڏانهن ويو، هيڏانهن هيڏانهن ڀوتار، هتي هتي ئي ويهي رهو ڀلي ڀوتار، هتي هتي ئي سولا ٿي ويهجو ڀوتار. دعا ڪر. سوٽا، تنهنجو پيء منهنجو صفا گهاٽو يار هو. گهٻرائجان نه ڪڏهن به ڪنهن شيء جي ضرورت هجئي اسان گڏ هون توسان. ڀلا سوٽا، ڏي خبر. بابو ڪيئن گذاري ويو، ڇو پيالو ڪري ويو؟ بابو ڏاڍو بيمار هو، پر مڙيو ڪونه، پيالو ڪري ويو. معنيٰ ڊاڪٽر جي هڪ نه ٻڌائين، ڪاوڙ ۾ هلي ويو. سوٽا، ڪاوڙ نه ڪجانء، صحت لاء صحيح ناهي، متان تون به پيالو ڪري وڃين. رو نه، رو نه، اسان گڏ هون توسان، ڪنهن شيء جي ضرورت پوي منهنجي اوطاق تي هليو اچجان. سردار، چئبو ته معنيٰ چاچو سگريٽ اهو تنهنجو معنيٰ لنگوٽيا يار هو. باقي ڇا، ائين ضد ۾ ڀنگ جا ڪولر پيئنداسين. مون کي بابو چوندو هو ته سردار ڀنگ پيئڻ جو گهوڙو هو. ڇو سردار، تمام ماڻهو هئا يا ڍڳا جو ايڏو ظلم ڪندا هئا؟ اڙي ڦتو! ڍڳا نه چئو، ڍڳا نه چئو، پاڏا چئو، پاڏا. پر گهوڙا ته گاهه کائيندا آهن. معنيٰ سردار تون گاهه کائيندو آهين؟ مان پئي چوان سردار جي وات مان اگري ڌپ ڇو ٿي اچي؟ اڙي تنهنجي هن کي سمجهائي خون ڪندو، خون ڪندومانس خون. اڙي جماعت جي عزت ڪر نه ته پٽجي ويندين. جمعا سڌر نه ته سردار مون کي به ڇورو ڇنو ڪري ڇڏيندو. معافي سردار معافي. وري ائين نه ڪندو، نه ڪندو. تانجي لاء آئون وڃي چانهه ڪاڙهائي اچان. سوٽا، منهنجي لاء مٺي چانهه آڻجان. مان ڦڪي چانهه پيئندو آهيان. سوٽا، مان چانهه نه پيئندس، منهنجي لاء بوتل آڻجان، بوتل. ابا ٻڌ. مان ڪڙڪ چانهه پيئندو آهيان ڪڙڪ، پتي گهڻي وجهجانس، مٿي جو سور ڪونه لهندو.